بسم الله الرحمن الرحيم. بسم الله بسم الله الرحمن الرحمن الرحيم الرحيم. لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. تو پڑھ دے لا إله إلا الله لا إله. پڑھو بیٹا بسم الله الرحمن الرحيم. اب پڑھو لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا الله میں عیسائی مذہب تو توبہ کر رہا ہوں. یا اللہ میں عیسائی مذہب تو توبہ کر رہا ہوں اور تیرے حبیب علیہ الصلوۃ والسلام دے دین نو قبول کر رہا ہوں اور تیرے حبیب صلی اللہ علیہ وسلم تو قبول کر رہا ہوں. دین اسلام نو قبول کر رہا ہوں بغیر کسی دباؤ دے بغیر کسی جبر دے دباؤ دو بغیر کسی لڑائی